بنجاہی کابینہ ءَ لین ءِ جولائی ءُ اگست ءِ بلانی قسطانی منظوری داتگ۔ اداروکی مزن وزیر انوار الحق کاکڑ ءِ سروکی ءَ بنجاہی کابینہ ءِ دیوانے بوتگ۔ دیوان ءَ ملک ءَ گیش بوتگیں لین ءِ گیشیں بل، زہرشانی ءُ مہلوک ءَ ریلیف دئیگ ءِ بابت ءَ گپ ءُ تران بوتگ۔ دیوان ءَ پاور ڈویژن ءِ نیمگ ءَ مہلوک ءَ ریلیف دئیگ ءِ بابت ءَ تجاویز پیش کنگ بوتگ۔ لین ءِ بل ءَ مہلوک ءَ ریلیف دئیگ ءِ درگت ءَ I am F ءِ بیسہ ءَ زورگ نہ بوتگ۔ اے بابت ءَ ہزانگ ءِ وزارت ءِ ردا لین ءِ بلاں ٹیکساں کمی آرگ ءِ فیصلہ ءَ I am F ءِ بیسہ ءَ زورگ بوتگ۔ اگاں I am F ءِ بیسہ ءَ زورگ نہ بیت، لین ءِ ٹیکساں کمی کنگ بیت، گڑا I am F ءِ کولبند ءِ زرودی بیت۔ کراچی ءَ تاجر برادری ءِ نیمگ ءَ لین ءِ بلاں گیشی ءُ ٹیکس جنگ ءِ ہلاپ ءَ اشتاپی دیوانے بوتگ۔ دیوان ءَ تیوگیں شہر ءِ جتائیں دمگانی بیپاریاں بہر زرتگ۔ آہاں گوشتگ، اگاں لین ءِ نیاداں سرا دوبر چاری کنگ نہ بوت، ما زہرشانی کنگ ءَ لاچار بئیں۔ کوئٹہ ءَ بولان چوک ءَ انجمن تاجران ءِ نیمگ ءَ لین ءِ نیاداں گیشی ءُ بے جاریں لوڈ شیڈنگ ءِ ہلاپ ءَ زہرشانی درشان کنگ بوتگ۔ زہرشانی ءَ ہواریں مردمانی نیمگ ءَ چہ لین ءِ بل سوچگ بوتگ انت ءُ زوت ءَ اے بے سبب ٹیکس واتر زورگ ءِ لوٹ کنگ بوتگ۔ بارکھان ءِ پیسریگیں صوبائی وزیر سردار عبدالرحمن کھیتران ءِ وتی ہلک ءَ دگانی آسراتی زبہر انت۔ بارکھان ءِ دمگ بگاؤ ءِ آبادی 70,000 انت، بلے ادا پہ مہلوک ءَ ہچ وڑیں آسراتی نیست۔ اے کشت ءُ کشاری دمگے، بلے وتی پیماز، ٹماٹر ءُ اے دگہ چیزاں روڈ نہ بوگ ءِ سبب ءَ نیادی ءَ برت نہ کنت۔ سبی ءَ گران نیادی گر ءُ دار بوگ ءَ نہ انت۔ یک نیمگے وردنی چیزاں مزنیں کساسے ءَ گیشی بوان انت، دومی نیمگ ءَ منافع کور مہلوک ءَ گوں دوئیں دستاں لٹ پل کنگ ءَ انت۔ انتظامیہ ءُ پرائس کنٹرول کمیٹی ہچ وڑیں گامگیج زورگ ءَ نہ انت۔ جماعت اسلامی کراچی ءِ امیر حافظ نعیم الرحمان ءَ گوشتگ، حاکماں آئی پی پیز ءِ ظالمیں کولبند کتگ انت۔ آئی پی پیز ءِ سرا کرپشن ءِ تصدیق بوتگ۔ تیوگیں پاکستان لوٹ کنگ ءَ انت کہ لین ءِ بلانی سرا ٹیکس ہلاس کنگ بہ بنت۔ پاکستان یک طبقہ ءِ دست ءَ یرغمال انت۔ جست ءُ پرس کنوک کس نیست۔ جیکب آباد ءَ لین ءِ نیاداں گیشی ءُ مزنیں کساسے ءَ بل دئیگ ءِ ہلاپ ءَ تاجرانی نیمگ ءَ زہرشانی درشان کنگ بوتگ۔ زہرشانی کنوکاں لین ءِ بل ستکگ انت۔ زہرشانی کنوکاں گوشتگ، لین ءِ بلاں گیشیں ٹیکس جنگ بوتگ ءُ مئے جنجال گیش کنگ بوتگ انت۔ گوادر ءَ بی این پی ءِ نیمگ ءَ گل ءِ سروک اسد اللہ بلوچ ءِ لوگ ءِ سرا ہروش ءِ ہلاپ ءَ زہرشانی درشان کنگ بوتگ۔ گوادر ءِ پریس کلب ءِ دیما بی این پی عوامی ءِ سینئر راہشون سید فیض ایڈوکیٹ ءِ سروکی ءَ بوتگیں زہرشانی ءَ ویل ترندیں لبزاں گوں ایر جنگ بوتگ۔ زہرشانی کنوکاں اے دومی رند ءَ میر اسد اللہ بلوچ ءِ لوگ ءِ سرا ہروش بوگ ءَ انت، اے مئے توار ءِ ایر جیگ کنگ ءِ پندل انت۔ بی این پی عوامی ءِ سروک میر اسد اللہ بلوچ ءِ لوگ ءِ سرا ہروش ءِ ہلاپ ءَ تربت ءَ بی این پی عوامی ءِ نیمگ ءَ تربت ءِ پریس کلب ءِ دیما زہرشانی درشان کنگ بوتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ، اسد اللہ بلوچ یک جمہوری جہدکارے، بلے دومی رند ءَ انت کہ آئی ءِ سرا ہروش کنگ بوگ ءَ انت۔ کراچی ءَ ڈینگی ءِ تپ ءِ تہا گیشی آہان انت۔ محکمہ جان سلامتی ءِ ربالکار ءِ ردا کراچی ءَ اے سال ءَ 138 مردم ڈینگی ءِ نادراہی ءَ گور جتگ انت۔ درستاں گیش کیس ڈسٹرکٹ ایسٹ ءَ رپورٹ بوتگ، 75 مردم ڈینگی ءِ آماچ انت۔ ڈینگی ءِ نادراہی ءِ سبب ءَ چک، کماش ءُ زالبول اثرمند انت۔ نون لیگ ءِ راہشون عطا تارڑ ءَ گوشتگ، پی ٹی I ءِ چیئرمین ءِ سزا ہلاس نہ بوتگ، معطل بوتگ۔ آ دز انت، آئی ءَ توشہ خانہ ءَ دزی کتگ۔ تیوگیں دنیا ءَ توشہ خانہ ءِ چیز امانت، بلے ادا دزی کنگ بنت۔ پیسریگیں دیمپانی ءِ بنجاہی وزیر، پی ٹی I ءِ پارلیمنٹرین ءِ سروک پرویز خٹک ءَ گوشتگ، 9 مئی ءِ ویل گوں شور بندی ءَ کنگ بوتگ۔ 9 مئی ءَ فوجی تنصیبات ءِ سرا ہروش ءَ جتائیں ٹیم جوڑ کنگ بوتگ انت۔ پرشت پروش کنگ ءِ شور بندی پی ٹی I ءِ سرکار ءِ ہلاس بوگ ءِ وہد ءَ کنگ بوتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءَ توشہ خانہ کیس ءَ عمران خان ءِ سزا معطل داشتہ ءُ آئی ءَ رہا کنگ ءِ فرمان داتہ۔ چیئرمین پی ٹی I ءِ سزا ءِ معطلی ءِ درخواست ءِ سرا اسلام آباد ہائی کورٹ ءِ چیف جسٹس عامر فاروق ءُ جسٹس طارق محمود جہانگیر ءِ ہواری ءَ بینچ ءَ فیصلہ داتگ۔ پی ٹی I ءِ چیئرمین ءِ وکیل لطیف کھوسہ ءُ الیکشن کمیشن ءِ وکیل امجد پرویز آمید گس ءَ پیش بوتگ انت۔ لین ءِ بلاں گیشی ءُ ٹیکس لاہور ہائی کورٹ ءَ چیلنج کنگ بوتہ۔ درخواست شیخ محمد لطیف ءَ جم داتہ ءُ چیئرمین واپڈا ءُ چیئرمین نیپرا فریق جوڑ کنگ بوتگ انت۔ شیخ محمد لطیف ءِ نیمگ ءَ درخواست ءَ گوشگ بوتگ کہ لین ءِ بلاں جتائیں نوعیت ءِ ٹیکس گرگ بوگ ءَ انت۔ ناشرکاری گرودار ءِ آمید گس ءَ اسلام آباد ءَ ایمان مزاری 3 روچ ءِ جسمانی ریمانڈ ءِ سرا پولیس ءِ دست ءَ داتگ۔ ایمان مزاری ناشرکاری گرودار ءِ آمید گس ءَ پیش کنگ بوتگ۔ شیرین مزاری ءُ پراسیکیوٹر راجہ نوید اے ٹی سی ءَ پیش بوتگ انت۔ بشریٰ بی بی وتی وکیلانی ہمراہی ءَ توشہ خانہ کیس ءَ احتساب آمید گس ءَ پیش بوتگ انت۔ آمید گس ءَ بشریٰ بی بی ءِ 5 لکھ کلدار ءِ ضمانتی مچلکہ ءِ عوض ءَ 12 دسمبر ءَ داں ضمانت پیسر دزگیر منظور کتگ۔ لطیف کھوسہ ءَ گوشتگ، مروچی بشریٰ بی بی نیب ءَ پیش بوت نہ کنت، باندا نیب ءَ پیش بیت۔ جماعت اسلامی ءِ امیر حافظ نعیم الرحمان ءَ گوشتگ کہ قانون ءَ دست ءَ نہ زوریں، بلے لین ءِ برگ ءَ کس ءَ نئیلیں۔ ہمک گورا گران نہادی انت کہ الیکٹرک ءِ ہلاپ ءَ زہرشانی کنگ بوگ ءَ انت۔ حاکم مئے جنجال ءُ مشکلاں مارگ ءَ نہ انت کہ الیکٹرک 3.5 کروڑ مہلوک ءَ گوں دلوتانی وڑا سلوک کنگ ءَ انت۔ جعفر آباد ءَ کرنٹ لگگ ءِ سبب ءَ 18 سالی ورنائے بیران بوتگ۔ پولیس ءَ لاش اسپتال ءَ سر کتگ۔ لین بند بوگ ءِ سبب ءَ موبائل ٹاور ءِ جنریٹر ءِ اسٹارٹ کنگ ءِ نیام ءَ ورنا کرنٹ لگتہ ءُ بیران بوتگ۔ لاش اسپتال ءَ سر کنگ بوتگ۔ پیسریگیں بنجاہی وزیر اسد عمر ءَ گوشتگ، سائفر ءِ گار بوگ ءِ بابت ءَ پی ٹی I ءِ چیئرمین ءَ تفصیلی پسہ داتگ۔ ایف آئی اے ءَ ہم سائفر ءِ بابت ءَ گوشگ بوتگ۔ پرویز خٹک ءَ پیسریگیں مزن وزیر ڈکٹیٹرے گوشتگ کہ من ءَ سما نہ بوتگ کہ آ ڈکٹیٹرے بوتگ۔